السلام عليڪم ناظرين ايم ڊبليو نيوز ۾ توهان کي ڀليڪار چئون ٿا بريڪنگ نيوز کڻي آيا آهيون نواب ولي محمد ۾ 800 ايڪڙ زمين جي قبضي خلاف ڌرڻو. حڪمران ڌر جي جماعت غريبن جي 800 ايڪڙ ۽ گهرن تي قبضو ڪري بي گهر ڪري ڇڏيو، راولسن جو قومي شاهراهه تي احتجاجي ڌرڻو، احتجاجي ڌرڻي کي 38 ڪلاڪن کان مٿي گذري ويا. سخت سردي ۾ پير پياڪ ٻارڙن ۽ معصوم ٻارڙن سميت عورتن ۽ مردن جو هزارين تعداد ۾ قومي شاهراهه تي ڌرڻو، ٻنهي پاسن کان ٽريفڪ جام، حڪومت پاران ڳالهيون شروع. ڌرڻي ۾ نابين فنڪار ۽ انقلابي گيتڪار ڌرڻي کي گرمائي ڇڏيو. هاڻي ڏسو ٿا ته متاثر ان ڌرڻي بابت ڇا ٿا چون ۽ ڇتو ڪري ذليل ڇڏيو آ ماڻهن کي ٿي ٿئي نه انسان کي اسان کي ڪهڙي خبر ته خنزير اچي اوچتو حملو ڪندو اسان ته پنهنجي سڪون سان امن سان ويٺا هئاسين ماٺ ڪيو مصيبت قهر پيس ووٽ وٺي وٺي ماين کي پئسا ڏئي ڏئي پوء اچي حملو ڪيائين زمين تي ٻيو وجهه لڳس ڪونه. ووٽ جي اڳ ۾ ڏيو زرداري کي بينظير مرحوم ته وئي مري پوء قهر انهي زرداري کي پئجي انهي کي ڏيو انهي کي ڏناسين ته هيڏا غضب ظلم ڪيون هاڻي غريب سيارو ٿي وڃون ڪهڙي پاسي آئي ابا اسان کي موبائل هلائڻ جي خبر ڪانه پوي ابا اسان نه ڪو پڙهيل لکيل. اسان ڇا ڏٺو آ جو هتي ڌر. کا کوئي بنده بھي مثبت جواب نھين دي رھا ھي وو اپني ھٺ ڌرمي پر کڙي ھين ڪي ھم قبضه خالي نھين ڪرين گي اور جو متاثر لوگ ھين وو بھي اپني ظاھر وو حق پي ھين وو ڪھتي ھين ڪي ظاھر ھماري گھرون سي قبضه ختم نھين ڪيا جائي گا ھماري زمين سي قبضه ختم نھين ڪيا جائي گا تو ھم نيشنل ھائي وي سي نھين اٺين گي ان ڪو ڌمڪيان مل رھي ھين. ڪي ان ڪي اوپر شيلنگ ڪي جائي گي انهي اريسٽ ڪيا جائي گا ليڪن وو لوگ همت نهين انهون ني هاري هي ان ڪي حوصلي بلند هي وو ڪهه رهي هماري ساٿ ڪڇ ڀي ڪيا جائي جب هم سي گهر ڇينا گيا هي هماري زمين ڇيني گئي هي تو ڀلي هم سي زندگيان ڀي ڇين لي هم لوگ يهان سي نهين جائين گي ان لوگون ڪي حوصلي بلند هي اور وو ڪهتي هين ڪي هم مرتي دم تڪ جدوجهد ڪرين گي اپني گهرون ڪي ليي اپني زمين ڪي ليي اور هم لوگ ڀي ان ڪي ساٿ هين اس جدوجهد مين جب تڪ ان ڪي گهرون سي قبضه ختم نهين ڪيا جائي گا اور ان ڪي زمين سي تب تڪ يي لوگ نيشنل هائي وي پي بيٺي هوئي هين اور بيٺي رهين گي. ادا ان ڪي حوصلي بلڪل بلند هين. نواب ولي محمد ۾ احتجاجي ڌرڻي وارن سان حڪومت جون ڳالهيون ڪامياب، ڌرڻو ختم، ايندڙ بريڪنگ نيوز تائين اسان کي اجازت ڏيندا، الله حافظ، ها ان کان اڳ ۾ جيڪڏهن توهان اسان جو چينل سبسڪرائيب ناهي ڪيو ته سڀ کان پهرين اسان جي چينل کي سبسڪرائيب ڪريو جيئن توهان کي ايندڙ وڊيو جلد کان جلد ملي سگهي ته اسان کي اجازت ڏيندا، الله حافظ. حوصلي بلند هي اور وو يه ڪهتي هين ڪه جب تڪ هماري گهرون سي قبضي نهين ختم ڪيي جائين گي هماري زمين سي قبضه ختم نهين هوگا هم لوگ ادهر هي بيٺي رهين.